آسیہ نو سزائے موت ہو گئی ہے، یہ سن کے ایک دم تانو کی محسوس ہویا سی؟ سر جس دن انہوں سزائے موت ہوئی ہے نا، میں اگے ہر طریق تے گیا میں، مگر ہر طریق تے جانا کوئی ایسا انہوں دلیری دے دی سی، آپ ہی دلیر رہی دا سی گا بھی کوئی نہیں، خدا دی مرضی نہ ہی جو کچھ بھی ہوندا نا وہ بہتر ہوندا، تو خدا جاندا سچیاں تے جھوٹیاں دا فیصلہ وہ خدا دے ہاتھ وچ، لیکن میں کوئی نہیں ایسا مسئلہ ہی کوئی نہیں، جدھر انہوں سزا سنائی ہے نا میں ادھر مگر نہیں آیا، میرا ایک دم سیری تے دل ہی گھبرا گیا، انہوں تو پولیس والے لے کے آنے سی، دو پیو پوتے سے، منڈے نے مکیا پتر جا اپنی اماں نوں تے چھڈ لیا جا کے بخشی خانے، تو میں نہیں آنا، میں اتوں نہ چیمبر چل گیا وکیل صاحب نے، انہیں میں پوچھا بھی کی گل، میں یار انہوں سجائے موت نہ ہی جرمانہ بھی کر دیتا، نہیں دل نے گواہی نہیں دیتی۔ کنے بچے نے تواڈے؟ بچے جی ساڈے پانچ، پانچ بچے نے جی۔ کنے بیٹے کنیاں بیٹیاں نے؟ چار بیٹیاں ایک بیٹا۔ اچھا۔